گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاں مئے پر مہریں سلام سر باتاں۔ شرف منداں ہر جگہ ہر کجا ات، شات و گل بات ات۔ ما برے کدی کدی کہ ما بلوچستان ءِ جیڑہانی سر چاراں، چوش کہ ما چاراں کہ بلوچستان ءِ تہا ما گندگ ءَ آں کہ مکران ءِ تہا چہ بگر تک کہ شال، کوئٹہ ءَ بلوچستان ءِ ہما کہ بلوچ ایریا آں، اودا نشہ ءِ سک باز ریشو یا کہ مردم زیادہ تر ورنا نشہ ءِ آماچ آں۔ بازیں جاگہاں چہ ما گنداں کہ مردم ہمے روچ پہ روچ ءَ یا سال پہ سال ءَ یک دو چکر من پیسر وتی مراگش ہمے رنگ ءَ کرتگ ءَ، یک مذہبی اسکالرے آرتگ ءَ، یک نفسیات دانے، یک سائیکاٹرسٹے، سائیکالوجسٹے آرتگ ءَ کہ آئی یک سوسائیڈ، یک خودکشی ءِ وجہ چی ایں کہ مکران ءِ تہا یا بلوچانی تہا یا بلوچستان ءِ تہا اے رجحانات سکا باز بوگ ءَ ایں۔ ایشی ءَ چہ ابید وت مہ وتی فیملی گروہانی ناچاکی، تہ ءِ اندرونی کہ فیلنگز یا کہ تئی غم و غصہ، ایشانی اظہار، ایشانی کنٹرول۔ انچوش کہ مارا نفسیات گوشاں کہ دنیا ءِ تہا ہم انسان ءِ ہاترا، انسان ہمے انچوش کہ جسم ودینگ لوٹی، کیئر کنگ لوٹی، رکینگ لوٹی، یا کہ خوراک لوٹی، یا کہ علاج لوٹی، گڑا ہمے وڑا انسان ءِ اندری مارشت، بزاں اندری دنیا، آ کہ تو تہائیں، آ ہوں تئی حیال گور کنگ لوٹی، آ ہوں مینٹین کنگ لوٹی کہ مردم زہرا پرچہ بی، مردم غصہ چیا کن، مردم نشہ چیا کن، مردم ہما نوبت گپے کہ کسے رجاں، ہمے گپا چہ بعد تو ری ایکٹ چیا بے، ری ایکٹ ہنچو بے کہ تئی خونی رشتہ ہاں، آ اوں خراب بنت ایں اور انسان ءِ جند ہوں پد ڈپریشن ءِ تہا تاکہ اینگزائٹی ءِ تہا روتیں۔ نوں مئے جہد ہمیش کہ ما ہمک ہفتگ ءَ یک ہنچیں مراگشے کناں کہ تعلق گوں نفسیات ءَ یا گوں ڈپریشن ءَ یا کہ بزاں انسان ءِ تہ و توکی بابت ءَ ما یک پروفیسرے، یک دانشورے یا ڈاکٹرے ما کاراں کہ آئی ءَ را ہمے اینگزائٹی ءِ، ڈپریشن ءِ اور نفسیات ءِ بابت ءَ ما پروگرام کناں۔ بلے مرچی مئے مہمان ءَ مئے دیدگیں سنگت واجہ نوبت مری، چوناں نوبت مری ءِ جند وت کمپیوٹر سائنس ءِ سافٹ ویئر انجینئرے، بلے آئی فیلڈ یا کہ شوق یا کہ تو پیشن نفسیات بوتہ کہ آئی ہمے بابت ءَ گیشتر کار کرتہ اور کار کنگ ءَ ایں گوں۔ مرچی کہ مئے سرحال ایں، اے یک نوکیں، چوناہا سک مئے چماں نوکیں، بزاں 1990 ءِ دہک ءَ منی خیال ءَ ہمے تیوری دیما آتک، شر نوبت صاحب وت گیشتر بیان کن۔ تو مرچی مئے ہمے سرحال ءِ سر گپ کناں کہ جذباتی ذہانت، جذباتی ذہانت اے چی اے؟ مطلب اے شر ہمے دوران کہ اے آت اور ایشی ءَ آئی کیو اور ای کیو، آئی کیو اور ای کیو ءِ تہا فرق چی ایں؟ پازیٹیو نیگیٹیو چون؟ اور مردم ایشاناں چون کنٹرول کن، وتی جذباتی ذہانت ءَ چون ودینی یا بڑھائینی؟ جی، منتوار واجہ نوبت صاحب، شما آہتے مئے دیوان ءَ، مارا شرف دات و وہد دات۔ جی، منتوار شمس بلوچ، تو مطلب مارا اے درجہ داتا کہ ٹی وی ءَ آرتے، گدان ءَ۔ ما وت تو سائیکالوجسٹ نیاں، بلکہ تو انچو کہ وہ گوشتا ما سائیکالوجی شوق بیسا، لیکن ما کمپیوٹر انجینئرنگ وانتا و ما سافٹ ویئر انجینئر ہمیں لندن ءَ یک company as a soft where engineer کار کنگا، موبائل انجینئر، موبائل ڈیولپمنٹ۔ جی۔ جی، نوبت صاحب، چوناہا جست و باز آں کہ اے سرحال سر مرچی ما خاص کر یک ایش کہ یک چیزاں ما پرائمری لیول ءَ، بزاں ما بنیادی لیول ءَ چارگ لوٹاں اور دومی ما ہورت چاری ءَ، بزاں مائیکرو لیول ءَ زانگ لوٹاں، سمجھگ لوٹاں، پرچہ کہ مئے ہرچی کس کہ آڈینس استیں چاروکاں، آ جتا جتائیں طبقہ یا ذہنیت ءِ مردماں، کسے پروفیسرے، کسے ناوانندہ، کسے دگہ فیلڈ ءِ تہا ایں۔ بلے پمیشکا تو مارا بندات ءَ مارا ہمیشی جند ءَ سرپد کن، ایشی ہسٹری ءَ تو گوشے، یا کہ تو ہمیشی جند وت چی یے کہ شما ایشرا گوشے کہ ایموشنل انٹیلیجنس یا کہ جذباتی ذہانت، ایشی جند وت چی یے؟ منتوار شمس۔ مطلب جذباتی ذہانت ریلیٹیولی یک نوخیں علم یا اسٹڈی تھیوری ہے کہ دیما آرتا، ایشی سرا کارم بیگ انت آنی 1990 ءَ چو تو گوشتا، ایشی آروک دو سائیکالوجسٹ بیتگاں، اے ایموشنل انٹیلیجنس اے ورڈ کہ کوئن کتا، یکے پیٹر سلوئی بیتا، یکے کہ آ ییل یونیورسٹی ءِ پروفیسر ءِ، سائیکالوجسٹ ءِ، اور یکے بیسا جان ڈی میئر کہ آ ہیمپشائر یونیورسٹی ءِ سائیکالوجسٹ ءِ۔ اور ایشاں اے دیما آرتا کہ ایموشنل انٹیلیجنس آئی کیو ءَ چون ڈیفر کن یا مختلف ہیں۔ آئی کیو سرا باز مطلب پیش ہم ریسرچ ہم بیتا، لیکن ای کیو یک نوخیں، ای کیو گوشا ایموشنل کوشنٹ۔ ایموشنل کوشنٹ آ تئی ایموشنل انٹیلیجنس یا جذباتی ذہانت ءَ میژر کن۔ لیکن آئی کیو آ تئی انٹیلیجنس ءَ، انٹیلیجنس کوشنٹ گوشتی، آ انٹیلیجنس ءَ میژر کن۔ انٹیلیجنس و ایموشنل ڈفرنس، ایشانی اندرا ہما کہ ڈفرنس استیں یا ہما کہ مختلف، کہ چے ایشاں مختلف کن۔ آئی کیو بیسیکلی ہما کہ تا پرابلم سالونگ گوشئے یا مطلب ایجوکیشن حوالہ، خاص کر پرابلم سالونگ ءَ یا مسئلہ حل کنگ ءِ خاطرا، خاص کر کمپیوٹر سائنٹسٹ باں یا دگہ سائنٹسٹ و انجینئر باں، آہانی آئی کیو لیول زیات تیں، پچے کہ آ بعضی چیزاں سمجھاں و ہمائی ءَ، خاص کر ریاضی بی، فزکس بی، چونکہ ما گوشو ڈرائی سبجیکٹ آں، آہانی ہما آئی کیو کہ زیات بی، آں گڑا آہی ءَ زیادہ سمجھاں۔ لیکن ایموشنل انٹیلیجنس یا جذباتی ذہانت آہی ءَ مختلف اے وجہ کہ جذباتی ذہانت پدا ہما سوشل ذہانت گوشت، سوشل ذہانت بی، وتی جذباتانی سمجھگ بی کہ مطلب جذبات چون فارم بیگاں، اور اے یک سائیکل نا، جذبات، تھاٹ اور تھاٹ و ایکشن، اے یک سائیکل ہے کہ جذبات سری فارم، جذبات۔ ای کیو ءَ ایموشنل کوشنٹ کہ گوشنت، ایموشنل کوشنٹ ءَ و گوں جذباتی ذہانت ءَ سیادی یا رشتہ چی آں گڑا؟ ایموشنل کوشنٹ آ ہما میژرمنٹ ءَ گوشی، میژرمنٹ ءَ جذباتی ذہانت ءَ، جذباتی ذہانت ءَ چونکہ سائیکالوجسٹاں دیما آرتا، ایشی رندا ڈاکٹر ڈینیل گولمن پیشا اولا نیویارک ٹائمز ءَ سائنس رائٹر بیتا، پدا ہارورڈ یونیورسٹی ءَ سائیکالوجی ہم وانتے۔ آہی ءَ ہمیشی سرا زیادہ کار کتگ کہ ایشی پنچ کمپوننٹ آں، پنچ جز آں کہ آ آئی ءَ ایموشنل انٹیلیجنس گوشاں۔ آئی ءَ یکے سری ایشی کہ وتی جذباتانی حوالہ آگاہی کہ تئی جذبات چون تئی سوچ ءَ سرا کنٹرول کناں۔ و تئی سوچ چون تئی ایکشن ءَ عمل ءِ سرا اثر انداز بیگ ءَ نا۔ اے ہمے سائیکل ءِ سمجھگ۔ اور دومی ایشی کمپوننٹ ہے کہ دومی مردم ءِ، ہما سوشل حوالہ، دومی مردم ءِ جذباتاں تو چون سمجھے یا تو آہاں چون انٹرپریٹ کتگ نے۔ آ انٹرپریٹنگ ایبلٹی یا آ سمجھگ ءِ ایبلٹی ءَ آئی ءَ گوشاں، ہمیش کہ ہما دومی چین کمپوننٹ نی، اور ایشی ءِ سیمی ہمیش کہ موٹیویشن کہ یا تو کستے ہمے انفارمیشن ءَ کہ زیر ءَ، مطلب سوشل، دومی مردم ءِ جذبات ءَ انٹرپریٹ کنے یا وتی جذبات ءَ سمجھے، گڑا ہمے بنیاد ءَ تا کستے وتی فیصلہ کنے۔ مطلب اے یک ہمے سائیکل ہے نا۔ کہ اے ہما تئی سوشل سکلز گوشئے یا ہما سوسائٹی اندرا کہ تا مطلب انٹریکٹ کنے مخلوق ءَ گوں، ٹوک توار کنے، گفتگو کنے، یا کمپنی اندرا تا کارا کنے، مینج کنے مخلوق ءَ ایز اے لیڈر، تا آہی واسطہ ترا اے چیزاں سمجھگ ضروری ہیں۔ اور ہمے ایموشنل انٹیلیجنس ءَ ظاہر کنا کہ آ مردم ءِ ایموشنل انٹیلیجنس ہائی بی، آ گڑا اے چیز ءَ جوان سمجھی۔ جی۔ مطلب ہم اے نشانیاں مطلب جست کنا کہ فرض کن ہما کہ ہائی انٹیلیجنس والا ہے۔ اور دومی برے دگہ یک جستی منی ایش کہ تو درمیان انو گپا تے میجرمنٹ ہے، ہما پیمائش ہے کہ تو گوشنتی ہما کساس ہے گا۔ تو ہما گڑا ایشی مزن جذباتی ہے کہ تو گوشے کہ ہما ہائی جذباتی ذہانت ءِ ودینگ ءِ، ایشی گیش کنگ ءِ، مطلب بوگ ءِ ایشی فائدہ چی آں؟ انسانی زندگی چے فائدہ رسی؟ مطلب یک تو اگاں گوشے کہ اے ذہین جذباتی مردمے، گڑا آئی نشانیانی پدا تو جست کناں، بلے ساری ایشی بو ایشی فائدہ چی آں؟ اولا ہمیشی مطلب سمجھیا کہ ہر کسے کہ جذباتی ذہانت ءِ حوالہ یا ہما ایموشنل انٹیلیجنس ءِ حوالہ کہ ذہین بی، آہی ءِ بجائے کہ آ کم ذہین بی، آہی ءِ نشانی چی آں؟ کم ذہین، ہما کہ جذباتی حوالہ یا جذباتی ایموشنل حوالہ کم ذہین انسانی آ امپلسو ڈیسیژن زیری یا ہما ری ایکشن، ہر چیز سرا ری ایکشن یا مطلب کہ انسان ءِ چہ یکے گوشے انٹرنل سٹیمولائی، یکے ایکسٹرنل، کہ اے دوئیں چیزاں انفلوئنس کن انسان ءِ ہما جذبات ءُ ایکشن ءَ۔ یکے تئی ہما سوچ ایں کہ پاسٹ ءِ حوالہ تو سوچ ءَ، آ انفلوئنس کن، آ حساب ءَ کہ است تو ڈیسیژن زیرے، یا یکے ایشی کہ تی مطلب مردمے یا دگہ کسے گپ کنگ ءَ ترا آہی ءِ تا انٹرپریٹ چون کنے، انٹرپریٹ کنے۔ اگر تا جذباتی حوالہ انسان لو ایں، ہما میجرمنٹ حوالہ، تو آ کوئک ریئیکٹ کا، آ ججمنٹل بی، ججمنٹل اشے کہ آ وتی حوالہ مطلب آہی ہما گپ انٹرپریٹ کا اور یک جواب دا۔ دومی اشے کہ ہما زہر، آ کہ ہما ہر چیز سرا زہر و چیز کہ انسان زیادہ بی، آہی گوشگ آ ایموشنل انٹیلیجنس حوالہ لو پلو ایں۔ آ مردم کہ دومی مردم ءِ ہما جذبات ءَ سمجھی و وتی جذبات ءِ حوالہ آگاہ بی کہ اے مطلب کسے یا گپے کنے یا مطلب سوشل سیٹنگ ءَ بی کہ تو دا روئے فرض کن یک، چو کہ یک فرض کن فاتحہ ءِ مرگے مرانے تا اودا روئے تا مطلب ہمے وڑیں گپے کنے یا چیزے کنے کہ آ ہما سیٹنگز ءَ گو برابر نوی یا الائن نوی سا، آ گڑا ہما لو انٹیلیجنس ءِ پلو ایں۔ آ مردم کہ ہما ہر سیٹنگ ءِ حساب ءَ وتارا اڈاپٹ کن، وتی ایموشن ءَ ہما حساب ءَ چینج کت کن، تبدیل کت کن، تبدیلی کاری وتی ہما ایموشن ءَ، ہما امپلسیو ایموشن آنی حساب ءَ، آ ہما قدم نزیری کہ آ پدا ریگریٹ کن۔ ہر انسان ءِ اندرا اے چیز است کہ بعض وقت ءَ انسان یک جذباتی فیصلہ کن لیکن رندا ریگریٹ کنتی۔ گڑا ڈاکٹر ڈینیل گولمین ءَ کہ وتی کتاب شائع کتا، ایموشنل انٹیلیجنس، ایشی ءَ یک نوکیں ٹرمے، یک نوکیں کوئنے ایجاد کتا، امیگڈیلا ہائی جیک۔ امیگڈیلا ہائی جیک کہ ایموشنل، انسان ءِ جذبات چون انسان ءِ ایموشن ءَ یا انسان ءِ کہ ہما تھاٹ پروسیس بی، کوگنیٹیو پروسیس با، کوگنیٹیو ہمیں علمی چی کہ استے انسان ءَ ڈفرنٹ کر اینیمل ءَ، دومی چی کہ انسان اندرا یک کوگنیٹیو اہلیت استے، علمی اہلیت استے، ریزننگ ءِ اہلیت استے، آہی ءَ کل ءَ بانچ کن یا پیرالائز کن، ایشی ءَ گوشاں امیگڈیلا ہائی جیک۔ آ ٹائم ءَ گڑا انسان ہمارنگے قدم زیری کہ آ پدا ہما باعث ریگریٹ بی یا باعث، چے گوشے کہ افسوس بی کہ مطلب آ تا ہما جذباتی حوالہ زورتا۔ تو ایموشنل انٹیلیجنس ءِ سٹڈی ہمیں چیزا زیادہ چے کن کہ انسان چون وتی ایموشن ءَ ریگولیٹ کنت، جذباتاں چون ریگولیٹ کنت۔ جذبات یک انیٹیں چیزے کہ انسان ایشی ءَ پجی ءَ پیدا بیت، ہمے ڈی این اے اندر ایں، وہی دارگ و کنٹرول کنگ نبی، لیکن ایش ریگولیٹ کنگ بی کہ آہیا ہما کہ تئی سرا نیگیٹو اثر کنگے، آہیا تو پازیٹیو چون تبدیل کت کنے، ایشی ءَ گوشی ایموشنل انٹیلیجنس سٹڈی۔ جی۔ جی، مطلب تئی گوشگ ءِ مطابق ایش کہ ایموشنل انٹیلیجنس ہر مردم ءِ تہا ہستیں، آئینی پیمائش، آئینی ہما کساس، چیزے کسان ایں، چیزے مزن ایں، ایش ایں۔ بلے بقول ماہر نفسیات یا کہ نفسیات دان، آ اے گپ ءِ منوگراں کہ جذباتی ذہانگ ءِ ودینگ، فرض کن آئی تک کہ کم ایں، نیست ایں، بار بار غصہ کن، ہر چیز ءِ سر مطلب ری ایکٹ کن، کسان کسانیں چیزانی سر مسئلہ ایش جندوں اذیت ایں۔ نی گڑا آ نفسیات دان گوشن کہ ایشی ودینگ، مطلب ایشی مزن کنگ، پراہ کنگ یا کہ ہائی کنگ آسان نہ ایں۔ گڑا ہما طریقہ چی آں کہ ہما مردم وتی ہمے عادتاں یا کہ وتری تا چینج بیاری یا بدلی بیاری یا وترا ذہانت وتی گیش بکن، جذباتی ذہانت ءَ۔ مسئلہ ایش کہ انسان ءَ، انچو کہ من پیشا گوشت، کوگنیٹیو یا ہما علمی ذہانت انسان اندرا استے، انسان اندرا ریزننگ برین استے، آئی ءَ من کمیں بیک گراؤنڈ ءَ رواں ایکسپلین کناں کہ تاکہ ہما مئے گوشداروکاں سمجھا بے کہ اصل چیزے کہ تا یک چیزے اگر ہما مسئلہ نہ سمجھے تا آئی ءِ حلا پول نہ کنے۔ تو سائیکالوجسٹانی ہمے کوشش ایں کہ انسان بایدے ہما ایموشن ءِ بنیاد ءَ سمجھی۔ ایموشن ءِ بنیاد ءَ کہ اے چون ایموشن یا اے جذبات چون فارم بیگاں یا چون ٹھاگاں اور آ چون مئے ہما سوچ ءَ و مئے ایکشن ءَ انفلوئنس کنگا یا ما ہما ایکشن یا عمل کنگا آہیا مئے جذبات چون انفلوئنس کنگا یا گائیڈ کنگا تا۔ تو ایشی ءَ سمجھگ ءِ خاطرا سری مارا سمجھگی کہ اے ایموشنل انٹیلیجنس ءَ کہ 1990s ءَ آتکا، ایشی اندرا گڑا نیورو سائنٹسٹ ءَ، ایشی نام ءَ ڈاکٹر جوزف، ایشی ءَ جوزف لیڈوکس، ایشی ءَ ایکسپیریمنٹ کتا، ایکسپیریمنٹ کتا، گڑا ایشی ءَ چے بیسا کہ انسان ءِ دماغ ءِ اندرا یکے گوشہ لمبک سسٹم۔ لمبک سسٹم ہما سسٹم ایں کہ اے مئے جذباتاں ریگولیٹ کن یا جذباتاں انٹرپریٹ کن، ہما دماغ ءِ کہ لینگویج است یا نیورانز گوشن، نیورانز ہما میسج ءَ دیم دیا، دماغ ءَ یا ہما سینسری آرگناں کہ آ میسج رو۔ تو ایشی ءِ چیار کمپوننٹس آں، چیار کمپوننٹس آں لمبک سسٹم ءِ، چیار جز آں کہ آ اے کل چیا ریگولیٹ کن و ایشی ءَ ہما دماغی لینگویج ءَ تبدیل کن یا ہما ایموشن ءِ بنیاد ءَ آ چیزا کہ ما گندوں آئی ءَ مئے ہما چوشی یاداشت ءَ ٹاہینی۔ تو ایشی ءَ گوشی لمبک سسٹم۔ ایشی اندرا چیار چیا، یکے سری ایں ہما کہ مئے ایموشنل برین they گوشنتی، ایموشنل دماغ گوشنتی، آئی ءَ گوشاں امیگڈیلا۔ امیگڈیلا یک یونانی لفظے نا کہ سائیکالوجسٹ آں ایجاد کتگ۔ بادام، ایشی ءَ یونانی ءَ گوشاں بادام گوشاں امیگڈیلا۔ امیگڈیلا انسان ءِ دوئیں سر ءِ اے دوئیں جزو کائیں، اے ہند ءَ بی، چو بادام ءِ شکل ءَ گے۔ آ ہمے ایموشن کہ ہرچی است، مین ایموشن، ما کہ خاص کر ایموشنل انٹیلیجنس ءِ حوالہ کہ اسٹڈی بیثا، یکے اینگر، زہر، اور یکے فیئر، خوف۔ اور پدا ایشی اندرا ہما غم دے استے، ایشی اندرا کہ استے چار پنچ ایموشن استاں، جذبات استاں کہ آ بنیادی جذبات آں، آئی اندرا غم نا، آئی اندرا کہ استے خوشی نا۔ تو اے کہ امیگڈیلا استی، اے ہمے دوئیں چیزاں، ہمے خطرہ ءِ ہما الارم ءَ گوشے کہ ہما الارم سسٹم ءَ تئی ذہن ءَ۔ ایشی ءَ رندا گڑا تئی استے تھیلامس گوشتی۔ تھیلامس ہمے کہ ما چیئے گندوں یا چیئے اشکنیں، مئے خاص کر گندگ ءِ، اشکنگ ءِ، ٹچ ءِ، کہ مطلب دست ءَ ایر کنیں، آ محسوس کنیں، آ چیا۔ آہاں ہما انفارمیشن ءَ زیری، مئے چم و گوش ہما انفارمیشن ءَ تھیلامس ءَ پجیناں، تھیلامس گڑا آ اے کارے کہ آ ہما انفارمیشن کہ استے، ہما معلومات کہ مئے چماں دیثہ یا گوشاں اشکتہ، آہیا گڑا ریلے کاں یا دیم the pre frontal cortex انسان ءِ کہ استے کہ انسان ءَ جدا کاں، سیریبرل کارٹیکس دے گوشنتی کہ انسان ءَ جدا کاں ژا دومی ساہداراں۔ کہ آ مئے ریزننگ گوشن، ریزننگ برین ءَ، آ ہما مئے دماغ ءَ کہ آ دماغ ہمے انفارمیشن ءَ پروسیس کاں، آئی ءَ انسان ءَ سوچگ ءِ اہلیت کہ است، انسان ءِ سوچ ءِ علم ءِ اہلیت ءَ، آ کل ہمے پری فرنٹل کارٹیکس ءَ۔ گڑا آ پری فرنٹل کارٹیکس ءَ کہ ہرچی ہما انفارمیشن ہمے تھیلامس ءَ پجگ ءَ، تھیلامس گڑا اے انفارمیشن ءَ انٹرپریٹ کاں، چاری کہ ایشی اندرا مطلب کجام چیز است انت، آ ایموشن است انت۔ آ ایموشن کہ آ خطرہ یا انگریزی ءَ فائٹ اور فلائٹ گوشتی، آ ایشی اندرا است انت، اے گڑا ہمے انفارمیشن ءَ گڑ تو ریلے کاں امیگڈیلا۔ گڑا امیگڈیلا ہما حسابا دراہیں جسم ءَ تہ یکے ہائپوتھیلامس گوشاں، ہائپوتھیلامس دے آن دے یک یونانی الفاظے کہ آئی سی ہارس، سی ہارس یا سمندری کہ یک جانورے ہارس، گڑا ہمائی نام واسطے کہ آئی شکل ہمے رنگ ءَ۔ گڑا ہمائی کارشے کہ آ تئی جان ءَ ہما گلینڈ کہ استاں، چہ گوشے، کیمیکلز استاں کہ آئی ترا فائٹ و فلائٹ سچویشن واسطہ تیار کنگ ءِ خاطرا آ ریلیز کرا تئی جان ءَ ہما گٹگانی وٹا بنتا، چونکہ بقول ڈاکٹر نیورولوجسٹانی کہ آئی ایڈرلین یا کارٹیسول اے رنگے کیمیکل است، بازیں نام انتش، لیکن ہمیں خاص کر ہما فیئر والا یا ہما فائٹ والا کہ آ ریلیز کن تئی جان ءَ، تئی جان ءَ ہما حساب ءَ تیار کن۔ اور اے ایوولوشنلی، چونکہ سائیکالوجسٹ گوشاں، ایوولوشنری پروسیس یا گوں اے چیز انسان اندرا آتکا کہ ہما اے ہر چیز، ہر انسان اندرا ہمے یا جانور اندرا استیں، فائٹ اینڈ فلائٹ والا ریسپانس، چونکہ تو شاید کہ مطلب تو جانور تہ تو ہمے گپ ءَ تھے کہ جانورانی تہ بھی جذباتی ذہانت ہست گوں؟ جی، آ جذباتی ذہانت ہما حساب اگر ما چارنی، ڈینیل گولمین ءِ کتابا یا پیٹر ءِ و کہ جان میئر ءِ حساب ءَ چارنی، گڑا ایموشنل انٹیلیجنس ءِ ہما کہ کمپوننٹ استاں، آ گڑا آئی اندرا ریزننگ برین شامل ہے۔ ریزننگ برین جانوراں ریزننگ برین نیست ہے۔ آ فائٹ اینڈ فلائٹ والا یا امیگڈیلا ہما کہ ہما سروائیول ءِ برین ہے یا ہما انسان ہے یا پریمیٹ ہے، جانورانی یا آ کل چی اندرا است ہے۔ آ ہمیشی کہ ہما الارم سسٹم ہے باڈی ہے کہ فرض کا اگر ما گوشو کہ ہندے برگلری بیگیں یا دزی بیگیں، چیئے بیگیں کہ تئی لوگا یک الارم ہے، جسی ہاں الارم کہ استے۔ آیا، ہاں۔ تئی کل چی انفارم کا، جی۔ تئی بازیں جست، وہد نزوری۔ ما یک جستے اشکنی، ضروری جستے منی چماں کہ مئے مردم، مدام من دیستے بچے، یکی وشے کہ دنیا تا ہما تہو توک انسان اندر سرا، یکی بازیں چیزانی سرا تنسی کار نہ بوتا نا، کہ تنسی بازیں چیز کہ کار نہ بوتا دیما نیاتگاں، تو چوش کہ پامسٹری حوالے چی بزورے یا کہ ایدگہ بازیں علم دنیا تا کہ آیانی سرا، بازیں مننتش، بازیں نہ مننتش ایشانی سرا۔ نوں یکی و ایشیں کہ مئے مردم انو تو چارے اوورآل من چوش کہ ما اوپننگ کو کہ ڈپریشن سکا باز زیادہ ہیں ایشی سرا چی۔ نوں ما اے مخلوقاتانی ہمے مردم کہ جذباتی ذہانت بکر تئی کہ ہما کم بی، گڑا آ ریئیکٹ کن یا کہ اذیت بی وتہا، بلے پدا چیزے ٹائم بعد وش بی۔ بلے باز انچیں مردم است کہ پدا ایشی چہ سہارا زوری، ڈرگز زوری یا ڈرنک کاں، شراب وا یا کہ چرسی کشی یا کہ دگہ ڈرگز زوری یا کہ دگہ گولی وا، آیا ایش ہمے مسئلہ جندا حل کرت کاں؟ ہمے نشہ ایشی امیون سسٹم یا کہ بڑائینی یا کم کاں؟ چونکہ سائیکالوجسٹ ایشی سرا دانی ریسرچ کنگا، باز ایشی سرا ریسرچ بیگیں، تقریباً 7-8 ہزار کتاب ہم لکھگ بیسا۔ اور ایشی تعلق استے، اے نہ کہ تعلق نیست، اگر ما گوشے یک فیکٹر اے ہم استے کہ جذباتی ذہانت حسابا انسان کہ لو بی، گڑا انسان کستے ہمے سوچا یا تھاٹ پروسیس یا سمجھت نہ کھاں، آ گڑا ہما اینگزائٹی و ڈپریشن ء پلوا انسان ء بارتاں۔ یک فیکٹر ہمیش انت، چونکہ باقی دگہ فیکٹر ہم استاں، بیماری استاں، دگہ چیز استاں کہ آ استاں، لیکن ایموشنل انٹیلیجنس یک فیکٹر استیں کہ اے داتا وتی ایموشن ء سرپد نہ وئے، وتی جذبات ء سرپد نہ وئے، ترا مطلب ہمے کہ من گوشتوں کہ سٹیمولائی استاں، سٹیمولائی ایش کہ دری فیکٹر یا ہما کہ انسان ء مجبور کنگا کہ مرچی خاص کر بلوچستان اندرا یا بلوچستان اندرا ہما آپریشن بیگا یا مئے مخلوق استے، مئے مخلوق یک چیز سرا ما یک پریشانیانی اندرا گزگا نا، روش پروشی اگستے ادا لاش چگل دے بیگا۔ تو ہما یک، چے گوشے کہ اے یک سائیکالوجیکل ٹراما گوشے کہ مئے مخلوق آنچی اندرا گزگ ہیں اور اے چی کہ اگر تو سرپد نہ وئے، اشاں ریگولیٹ نہ کھنے، اے گڑا ترا ہما بیماریانی آماچ کناں، چو تو وت گوشے کہ ڈرگ و چی کہ آہی کوپ کنگ خاطرا، گڑا انسان کستے ہمیں ڈرگ پلور یا کستے آما ذہنی بیماریانی آماچ بیتاں۔ تو چے کہ اے ہما ہیبٹ یا کسانی ءَ انسان کہ چک پیدا بیگاں یا آہانی ہما فیملی سیٹنگ استیں یا انوائرمنٹ استیں، آ اثر انداز کنگاں، لیکن ایشی ءَ رندا آ سوشل کہ مئے ہما سیٹنگز استاں یا انوائرمنٹ استاں، اگر سوشلی یا ایموشنلی انسان لو بی، آہی ءِ ہما ذہانت کم بی، آ گڑا باز تیزی ءَ ہمے بیماریانی ہم آماچ بوت کن اور کستیں ہمے ڈرگ و ایرگیں چیاں تکا ہم شت کن، چے کہ آ کوپ کت نہ کن، آ نزانی کہ ما چون وتی اے منفی جذبات کہ مئے اندرا پیداگاں، یکے ما گوشتوں کہ انٹرنل، یکے ایکسٹرنل۔ انٹرنل استے کہ انسان گوشی، مطلب پیشا یک غلطی یک سوچو کہ بار بار انسان ریگریٹ کن، غلطی کن، ریگریٹ کن، غلطی کن، ریگریٹ کن۔ اے یک پیٹرن اے ٹھئی۔ آ پیٹرن دیما ہیبٹ جوڑ بی۔ دماغی کہ بیماری استاں، آ کل اے ہیبٹ انتاں کہ آ ہما وخت سرا شتگ ٹھانا ٹھانا، نی رندا گڑا انسان ءَ ہما رنگا بہ کہ ہما یک آٹومیٹک، چونکہ گوشے یک ہما اگر تہ یک چیئے پریکٹس کنے، فار ایگزامپل فٹبال ءَ پریکٹس کنے، تئی پاد پدا آٹومیٹک است، فٹبال کئے تئی پاد آٹومیٹک رو، آ ہما مسل میموری گوشتا۔ دماغ دے ہمے رنگا مسل ہے، دماغ ہمے رنگا آ میموری ٹھیساں، گڑا ہما ہیبٹ یا عادت کہ جوڑ بیسا، آ عادت گڑا ہما انسان ءَ ڈپریشن ءَ پلو بارتاں۔ تو دگہ جستے ترا کناں۔ ایشی سرا، جی۔ یک جاگے من اتنی وانگ ءَ اتوں یا گوشتگ ات، اشکتگ ات کہ مرچی باندا کہ ڈپریشن ءِ کہ وجہ زیادہ استیں، یکے الیکٹرانکس یا موبائل، گوشی سک، ایشانی وجہ چہ یک کازے ہمیش کہ ایشانی وجہ ہوں سک باز ڈپریشن رہتا۔ بالکل، یک اے انفارمیشن ءِ دور ایں، اے ایموشنل انٹیلیجنس کہ نی اکر پاپولر بیسا ہمے خاطر دے کہ اے انفارمیشن ءِ دور ایں۔ یا وقت یا انسان ءِ دماغ ءَ، مطلب، اکر انفارمیشن اکر نیا، یا فار ایگزامپل، مردم اکر سوشلی کنیکٹڈ نیاستا، دیر دیر نشتی ات۔ اگر ما مثال ءَ دیاں، مئے ملکانی اندرا مخلوق کوہانی اندرا نشتی یا نا انگو گو دیر نشتی یا کہ آہاں گو اے الیکٹرانکس ڈیوائس کہ استاں یا انفارمیشن ڈیوائس استاں، آہاں اشاں گو کرے پوج نیست نا۔ آہاں گو اے چیز نیست نا، گو پیشا یک حالے پیدا گئے یا یک چیئے پیدا گئے، مطلب یک ہندے ار دومی ہندا پوج گئے یا مرگے حالے یا مرگے غمے حالے یک چیئے آ ٹائم جنگے۔ گڑا انسان ہر وقت ءَ مطلب ایرگیں چیز نیست، چونکہ مرشی اے خاص کر ڈیولپ یا ترقی یافتہ ملکانی اندر استے کہ ترا مطلب بعضی چی یعنی ہر وقت ءَ تا 24 آور تئی دماغ ایکٹیو ہیں، دماغ ایکٹیو ہیں، ترا کستے بعضی مسئلہ استاں یا خاص کر ہما مردم کہ در استاں دری تی ملک کہ آہیا تی دی بعضی مسئلہ استاں، یا بل ہے، آہیا فائنانس ہے، آہیا فائنانس مشکلات آں، ریلیشن شپ آنی اندرا مشکلات آں، دیری آنی مشکلات آں، ماتاں پتا یا کستے وتی فیملی آ دیری، اے کل اے مشکلات استنت اور ہمے فیکٹر انت اور ایشی رندا کہ ما انفارمیشن کہ مرشی ما ہما انفارمیشن ایج گوشے کہ مئے دماغ مطلب ہر روش اکر انفارمیشن ہما مختلف اندازہ انفارمیشن پیدا گا اور ہما مئے جان ءَ یا انسانی جان ءَ مختلف طریقہ افیکٹ کنگا، اثر کنگا۔ یکے ترا مطلب غمے حالے کہ تا ہما حسابا کستے گھنٹہ ءَ 2 گھنٹہ کستے کیفیت بدل بی۔ چینا گر تو یک دگہ حالے کہ آ مطلب ہمرگیں مشکلیں حالے یا کسے مشکلات اندرے آ ترا کستے افیکٹ کا، گڑے اے باز تیزی ءَ انسان ءَ چونکہ اے اندری ملک ءِ اندر است، اے انسان ءَ باز تیزی ءَ ہما ڈپریشن و اینگزائٹی پلوا برگاں کہ آ گڑا ہمشی کہ ڈرگ و خودکشی ءِ سبب جوڑ بیگنا۔ اے یک مزائیں فیکٹر۔ دومی ایشی کہ موبائل، خاص کر موبائل ءَ مرشی بنگا مخلوق یوز کنے، موبائل ءَ سائنٹسٹ گوشاں کہ آ بلو لائٹ، بلو لائٹ یا ہمیں چے گوشاں کہ نیلیں لائٹ موبائل ءَ درکفی، اسکرین ءَ درکفی، آ انسان ءِ وہاو ءِ سرا افیکٹ کن۔ آ کہ تئی وہاو پورا نہ وی، تئی چے نہ وی، آ ہما آٹومیٹکلی تئی کستے فزکس ءِ سرا، تئی مینٹل ءِ یا دماغ ءِ سرا اثر کنتاں۔ تو یک مزائیں کازے موبائل ءِ کہ اگر بیگاہ دا موبائل ءَ تو دیر گندئے، اے یک سٹیمولائی یا کستے کیفین، چاہ و اے چی، اے کستے دماغ ءَ اثر کنتاں و ہما انسان ءِ کہ نیچرل یا ہما قدرتی چے استے کہ وہاو ءِ کہ شام بی، چے بی کہ لائٹ نیست، انسان آٹومیٹکلی دماغ آئی ءَ گوشگ، ہمے بلو لائٹ ہر وقت تا موبائل ءَ چی ءَ گندگ ءَ گڑا ہما کیمیکل ہما حساب ءَ ریلیز نہ بی، تئی دماغ یا تئی کستے ہما انفارمیشن کہ تئی دماغ ءَ پجی آ ہمے سمجھی کہ دانی روش ءِ۔ ہما روش ءِ حساب ءَ کہ تئی دماغ ہما بیرا ایکٹیو ایں۔ گڑا کستے آ وہاو کہ انسان ءِ چے نہ بی، آں دے انسان سرا مطلب اے چی ءَ اثر انداز، اثر کنتاں۔ ہمے خاطرا ایموشنل انٹیلیجنس ءِ بڑھائینگ ءِ خاطرا یا اے مطلب ہمے ڈپریشن یا اینگزائٹی ءِ کم کنگ ءِ خاطرا وہاو و میڈیٹیشن گوشتاں، میڈیٹیشن یا باقی مذہبی حوالہ نماز ان ہر چیزے است، ہر کوئی مذہب ءِ۔ آ کہ ترا ہمے چیزاں ڈسٹریکٹ کن، منفی خیالاتاں آ چیزاں کہ ترا ڈسٹریکٹ کن یا دیر کن۔ ادا من ترا گپے گوشاں، ببخش، ما اشتر ویڈیو ہم بنائینتگا۔ امریکہ ادا لینکسٹر ادا ہم پنسلوینیا تہا یک قومی نشتہ کہ آمیش ءِ نام ءِ سرا زانگ بی۔ آ آمیش انو 18می سنچری ءَ بزاں نشتگاں۔ آ موبائل استعمال نہ کن۔ آ ٹیلیفون، آئی گسے تا تنسی ٹیلیفون نیست، آ بلے ڈنا ٹیلیفون بوتے جتا۔ من شتا ایشانا، من ایشانا انٹرویو گتگ ات، وتی ہم ویلاگ تا بنائینتگ کہ من داتگ ات یوٹیوب ءَ۔ تو آن من جست کو کہ شما مطلب وجہ چی ہیں کہ شما مطلب ڈیجیٹل الیکٹرانکس یا کہ موبائل وڑی چیز استعمال نہ کنے، ٹی وی؟ گوشی کہ ما ایشاں اے ہاترا استعمال نہ کنیں کہ اے ہمے فیملی، اے ہما فیملی ءِ تہا ڈسٹربنس کاریت ہیں، انتشار پیدا کن ہمے فیملی ءِ تہا۔ جی، منتواراں شمئے کہ شما آہتے مرچی چونا مئے لوٹاں کہ تر دگہ ہفتے پد سرحال مزن ایں، وہد مئے کم ایں، بلے ما ہمے نفسیات سرحال ءِ سرا گیشتر جست اور دیمتر پروگرام ءِ کوشش کناں کہ اگر شما رو وہد دے شما کائے مشورہ ضرور کاراں۔ مرچی منتواراں شمئے کہ شمئے دیوان آہتے۔ بالکل منتوار، دیم انشاءاللہ۔ مڑاہداریں چاروکاں، ما چارگ ءَ اتاں اور گوش دارگ ءَ اتاں کہ مروچی ہمے جذباتی ذہانت ءِ سرا چوناہا اے یک مئے کسانیں یک انٹرو تو گوشت کرت کنے کہ یک مختصر ما گپ کرتاں، ایشی درہیں بازیں مجموعی، یک ما جمعی حوالے بازیں چیزانی سر ما گپ کرتاں، بلے ما جہد کناں، کوشش کناں کہ ہمک ہفتگ یا 10 روچ سرا نفسیات ءِ حوالے ءَ بازیں بیماری کہ ہستاں کہ انسانی ذہنی نادراہی اش گوشاں، آیانی بابت ءَ گپ کناں اور ہما اسکالر اور ہما سائیکالوجسٹ ہم بیاراں کہ ہمانی وجہ چی آں اور ڈپریشن مردم چی بی، ترس مردم ءَ را چی کیت، انچوش کہ تو گندے کہ کچکے گندے یا شیرے گندے یا جنے گندے، انسان ءِ تہ ءَ خوف پیدا بی، ترس پیدا بی، ہما کجام چیزیں کہ آ دماغ ءَ را کلک کن کہ دماغ ترس ءَ را سمجھی، یا کہ کسانیں گپے ءِ سرا مردم پاد کئے کہ تیرے جاں یا کہ شہماتے جاں یا دژمانے داں، آ ہما کجام چیزیں کہ انسان ءِ تہا در کیت، پاد کئے یا کہ ایکٹیو بی کہ آ دماغ ءَ را کلک کن کہ اے درہیں کار بنتیں۔ اور ایشان تک وہدے کہ تو زانے گڑا انسان وترا کنٹرول کرت کن، ایش کہ ڈرگ ءِ سرا روگ یا کہ شراب ءِ ورگ، ایش پہ دگہ گیشتر تر مردم ءَ را انچوش ڈاکٹر گوشن بقول نفسیات والانی ءَ کہ اے مردم ءَ را گیشتر ڈپریشن ءِ تہا براں، ڈپریشن ءَ چہ بعد انگزائٹی ءِ تہا براں۔ ہمے وڑا انسان ءِ صحت بزاں دماغ کہ نزور بی، گڑا انسان پد جسمانی حوالے ءَ دگہ شریں کار کرت نہ کن، کریئیٹیو کار کرت نہ کن یا شریں زندے گوازینت کرت نہ کن، وت ہوں اذیت بی، دومیان ہوں اذیت دنتیں۔ من جہد کناں کہ دیمے مراگش ءَ ما نوبت مری ءَ گوں ہوار ایندگہ مئے ہر چیز است، مئے گوما کاینت، سائیکالوجسٹ آں، سائیکاٹرسٹ آں، آیاں ما کاراں شمئے دیما۔ بلے نفسیات ءِ سرا، ہمے سر حال ءِ سرا مراگش کنگ لوٹاں۔ مروچی کہ ہمے دانکہ دیوان وہد پس آسر بوتہ، دیمے مراگش ءَ زندگی وش بات۔